میں مہمان دا نصیب چنڳے تے میں ویڈیو بݨا چکیا نا، گھر دے وچ بݨے۔ ہک انڈس ہاسپٹل ہے، او جیڑھا ہسپتال والے۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ امید کرنا سارے ٹھیک ٹھاک تے فٹ فاٹ ہوسو۔ اڄ دی ویڈیو سٹارٹ کرݨ توں پہلے تساں میرے چینل کوں یہیں سبسکرائب کر گھنو تے ول کرنے اڄ دی مزیدار ویڈیو سٹارٹ۔ ویڈیو سٹارٹ کرݨ توں پہلے تساں میرے چینل کوں سبسکرائب کر گھنو تے بیل آئیکن کوں دبا گھنو تاکہ ساݙی ویڈیو آوے تہاں تک پڄدی رہوے۔ تے باقی لائک شیئر کیتا کرو یار۔ تے ہݨ ڄلدے پئے ہیں، ساݙا ہک مہمان آیا ودے، مہمان آیا ودے، او تہاکوں ݙکھیندوں، اونکوں مطلب ٹوری پھری کرویندوں، اڄ گھمیندوں پھریندوں۔ تے تھوڑے گھر دے کم ہن، مطلب پاݨی بھرݨا ہے فلٹر توں، تے ٻئے ہک ݙو کم ہن، او کرݨے ہن سودا شودا۔ تے ولا آپاں اینکوں گھمیسوں پھریسوں۔ مہمان کیڑھا ݙکھاؤں تہاکوں؟ ݙیکھسو مہمان؟ یار، کھڑے ہوئے مہمان۔ بندے دا پتر بݨ جا، توں مینوں نہیں ڄاݨدا۔ میں تینوں پاڑ کے رکھ دیاں گا، تینوں میں پتر فنا کر دیاں گا۔ بندے دا پتر بݨ۔ تے باقی میں گھڑی چا گھدم، گھڑی اے پیسوں آپاں۔ اوریجنل گھڑی ہے، برانڈ، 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 برانڈ ہے۔ تے ہݨ اساں ڄلدے پئے ہیں ٻاہر، موٹر سائیکل چکیندے ہیں پاݨی کیتے، ہݨ پاݨی کیتے ڄل آؤ ڄلوں۔ چابی لا گھدے تے اتھوں تے ہݨ اساں چکیندے پئے ہیں موٹر سائیکل۔ موٹر سائیکل ݙیکھسو ساݙا؟ نہیں۔ اے پکڑ ترمبی۔ موٹر سائیکل چلے نہیں چلاواں؟ A few moments later. Filter تے اساں پہنچ ڳئے ہیں، پاݨی بھریندا پئے تے پاݨی بھریج ونڄے۔ بھونگ دے وچ ترے فلٹر ہن، بھونگ دے وچ ہک انڈس ہاسپٹل دا ہے تے ہک بھونگ مسجد دا ہے۔ او جیڑھا ہسپتال والے ہن، خالی ہسپتال والے بھر سڳدے، مطلب ٻئے بندہ نہیں بھر سڳدا۔ اے اتھوں ہر بندہ بھر سڳدے۔ پاݨی بھریج چکے تے اساں ہݨ ویندے پئے ہیں۔ A few moments later. تہاکوں تاں ݙسیا کوئی نہیں، پاݨی پڄا تے ول آئے ہیں۔ بڑا حرامی ہو بیٹا۔ اساں ہݨ استاد جی پاݨی پڄا گھدے تے اساں ہݨ ویندے پیوں رلݨ پھرݨ۔ استاد جی اڄ گرمی وی ہے، وی ہے، دھپ کڑکدی کھڑی ہے، اتوں سورج ݙیکھو ٻلدا کھڑے۔ اساں آ چکے ہیں مچھی گھر دے اندر تے مچھی گھر جݙوں وی آئے ہیں نا، اے گیٹ بند ہوندے، آلریڈی اڄ کھلیا پئے تے اڄ تہاکوں اتھوں دا وزٹ کرویسوں تے مہمان دا نصیب چنڳے تے مہمان کوں گھمیندے پئے ہیں۔ تے چیک کر دو، پھل شل لڳے پئے نے نال تے درخت شرخت دی والی کٹنگ تھیندی پئی، مطلب سوہݨے لڳسن جے کٹنگ تھی ویسے نا۔ اے لکھیل ہے سردار رئیس وزیر احمد فش فارم۔ تے اے فش فارم ہے سارو۔ تے اے پراݨا گھر بݨیا کھڑے، مطلب جیڑھی ہوندی نا فش فارم دے وچ سوہݨی جی ہک لوکیشن ہوندی ہے، اے لوکیشن سوہݨی جی اے بݨی کھڑی ہے۔ تے نال اتھاں تساں تصویراں شصویراں وی چھک سڳدو۔ تے باقی فش فارم اساں ہیکوں سݙیندے ہیں مچھی گھر، لیکن ایندا ناں ہے، اصل ناں ہے فش فارم، تے اساں مچھی گھر سݙیندے ہیں۔ اتھوں نے مطلب جتنے وی مقامی ٻیٹھے نا، تے ہیکوں سݙیندوں اساں مچھی گھر۔ لیکن جیڑھے ٻاہر دے بندے ہن، جنہاں کوں انہاں دا پتہ ہے، ہیکوں سݙیندے ہن فش فارم۔ تے اساں ہݨ ڄلدے پئے اڳی تے، اڳی تے مچھیاں ہن، تہاکوں مچھیاں ݙکھیندوں، ٻئے جیڑھے جانور ہن، او وی تہاکوں ݙکھا ݙیندوں۔ باقی اتھاں تصویراں ہک ݙو کلک کر گھندوں اساں، او ݙیکھ گھنو، اگر تصویراں چنڳیاں لڳن تو کمنٹ ݙس ݙیوجو، تے ساݙے چینل کوں یار سبسکرائب کر گھنو۔ اتھیں جیڑھیاں تصویراں شصویراں بݨائے سے، آلریڈی میں اتھیں لیندا نہیں، کیونکہ ساریاں تصویراں لا تے ولا اینڈ اچ میں تہاکوں ݙکھیساں کہ کیئں لڳین۔ ہݨ آپاں ڄلدے پئے اڳی تے۔ اتھوں کول آ ڳئے ہیں تے اتھاں اچھی توں اچھی لوکیشن تے آ ڳئے ہیں، تہاکوں ݙکھالاں لوکیشن۔ اے ݙکھاؤں نے؟ ݙکھاؤں نے۔ صحیح دا ہے۔ ہاں، ݙکھاؤ۔ اے ہے لوکیشن۔ اے ماشاءاللہ وی آئی پی توں وی آئی پی لوکیشن ہے۔ تے اے تساں ݙیکھ سڳدو، اتھوں چشمہ لڳیا اے۔ تے اتھوں پاݨی آندا رہندے، جݙوں چلدے نا، او تلوں واٹر کھٹیالے تے واٹر دے وچوں پاݨی آندے۔ تے باقی ایندے وچ مچھیں وی کافی ساریاں ودین چاں۔ تے او کشتی کھڑی ہے، تے میرے کوں ݙر لڳیا کھڑے۔ ݙر کیا دا ہے؟ پچھوں ودن کتے۔ اچھا، بھالو کتے، کتے تو ٻی ڳالھ ݙساں۔ ٻی ڳالھ ایہا ہے کہ اتھاں ٻہہ تے ݙسینوں۔ اتھاں ٻہہ چکے ہیں، تہاکوں مچھاں میں ݙکھالاں، مچھاں نا، ہݨ تہاکوں ݙکھالاں۔ فی الحال تے اتھاں میرے خیال ہے ودی ہے ایں جا تے مچھی، تے ٻی او او ودی ہے، سامݨے نظر تی پئی ہے، او او وی، او او وی، باقی او او ودی ہے۔ مچھاں کافی سارے ہن، لیکن اساں مہمان کوں گھمیندے پھریندے ودے ہیں، ٹائٹ جگہ ہن۔ باقی مسجد دا میں ولاگ کونا بݨیساں، کیونکہ مسجد آلریڈی ݙٹھی کھڑو تساں۔ فون آ ڳئے، کہیں دا ہے؟ معین کریزی۔ ہیلو۔ میں مچھی گھر۔ یار اصل کنے نا میکوں تھوڑی جلدی ہے تے کاکا میکوں آن تے سݙیا کہ آ ڄلوں، میں آکھیا ولاگ بݨیساں، ولا ڳالھ وسر ڳئی ہے۔ تے ہݨ کیئں کروں؟ کیا سین ہے ولا؟ چل ٹھیک ہے، میں آندا۔ ٹھیک ہے۔ اے وی ہک ساݙا کزن ہے تے رشتہ دار ہے، اینکوں گھمیندے پئے نے۔ ݙو مہمان آئے ودن، کٹھے ہن تے لیکن اوندی ڳالھ اساں بھل ڳئے تے اے میکوں جلدی جلدی سݙیے تے پاݨی شاݨی کم کار کریندے کریندے سارو کجھ اتھاں پڄ ڳئے ہیں۔ تے باقی تے ہݨ ڄلدے پئے اینکوں چا، مطلب اتھیں ویڈیو کوں روک ݙینے ہیں، اتھیں 10 منٹ کیتے روک ݙینے ہیں۔ 10 منٹ بعد ڈائریکٹ اتھیں اساں تہاکوں ملدوں ہک نویں مہمان دے نال۔ A few moments later. Already 10 minute مکمل تھی چکے ہن تے مہمان چا آئے تے مہمان دے نال ہک ٻیا آئے پیا۔ ݙکھاؤں ایہ تہاکوں۔ پہلے الا، الا پہلے۔ السلام علیکم دوستو۔ ہݨ ایندی آواز سمجھ گھدی وے کون ہے؟ تے رک ݙکھالاں میں۔ اے ہے وے سادھو۔ سلام کر۔ السلام علیکم، کیا حال ہے دوستو؟ سب ٹھیک ہے؟ اے آکھدے کیا حال ہے؟ السلام علیکم دوستو، سارے ٹھیک ہن؟ تے باقی اے مہمان ہے جو جندا فون آیا میݙے کول۔ تے باقی اے سارے کٹھے دی راوت دا۔ باقی ہݨ اڳی تے ڄلدے ہیں، کتھے ویڈیو شیڈیو بݨیندے ہیں اچھی جئی۔ سعد کیا بݨوں اڄ ویڈیو، کیا سوچی کھڑی اڄ؟ ݙس نا، ویڈیو چلدی پئی ہے۔ کیا بݨوں؟ او مچھی ٹپ ماری۔ او۔ ونڄ، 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 ونڄ۔ ونڄ۔ سادھو آپاں ڄلوں، اے تصویراں بݨیندے کھڑے۔ اٹھی ہتھ ݙے۔ کتھاں؟ آ ڄلدوں اڳی تے۔ آ تے اساں اڳی تے دا۔ ݙس نا دوستیں کوں اساں ویندے پیوں اڳی تے۔ اساں دوست، اساں ویندے ویندے پیوں اساں حالی۔ سعد کتھاں ڄلدے پیوں؟ اساں حالی ولاگ بݨاوݨ۔ اساں حالی ولاگ بݨاوݨ ویندے پیوں۔ ایݙے ایݙے کݙے ویندا پئیں؟ ایاں، ایاں۔ اچھا وے اتھاں کتا ٻیٹھی اڳی تے پٹیندا۔ پتہ ہی؟ او ڈر ڳئی، او ڈر ڳئی، او ڈر ڳئی، او ڈر ڳئی۔ سدرا پرا دی۔ ٹھیک ہے سام، اتھاں کتا ہی زیادہ۔ ݙر نہ، توں تاں شیر ہی، ہتھ سٹ، ہتھ سٹ ایاں پہلے۔ ہاں، ایاں، آ۔ آ نا ڄلوں تک میں اڳی تے او ݙکھالاں وݙے وݙے جیڑھے ہرݨ کھڑے ہوندن۔ ہرݨ نہیں، کیا ہرݨ؟ چپ، چپ کیتی رکھ، کتا ہی تے، چپ، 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 چپ۔ چپ کیتی چپ۔ کھڑیاں نہیں میاں، جنہاں تک میں ݙکھالݨ آیا۔ اے سی میں تہاکوں ݙکھا ݙیواں تے لیکن سعد کھڑا گھر تے یکا میکوں آکھدا یار میکوں مچھی گھر، مچھی گھر گھن ڄل۔ ولا اڄ اینکوں مچھی گھر گھن آئے ہیں تے ولا تہاکوں چیزاں ݙکھیندے پئے ہیں، جیڑھی جو چیز موجود ہن مچھی گھر دے اندر۔ آ ڄلوں ایݙے ہتھ پکڑ، اے واٹر کراس کر، تہاکوں ہک شے ݙکھالاں میں۔ آ۔ چڑھا، چڑھا اتے۔ اے ہی۔ ایندا ناں تاں میکوں نہیں پتہ، لیکن کھڑی ہے۔ ساݙے ہتھ چھوڑ۔ اے ݙیکھو۔ ہک اے، ہک او کھڑی ہے، ہک او کھڑی ہے۔ تے مزید او اڳی تے ہرݨ کھڑے ہن وے۔ او ہی ہے۔ تے باقی کوئی شے کائنی کھڑی۔ باقی، اچھا، آ نہ ݙردا کیوں ہیں؟ اساں مہمانیں کوں ݙے چھوڑے ہیں تے اساں ودے ہیں ولاگ بݨیندے۔ کیئں سادھو؟ ہاں۔ اساں ولاگ شلاگ، اچھا یار، اے جیڑھا پودا لڳیا پئے نا، ایندا ناں تاں میکوں بھلیا کھڑے۔ تے لیکن اے میں پٹݨ چاہناں۔ اے پتہ کیوں، میں جیڑھے پودے چاہیم نا، اے میں پتہ کیتم، کتھائیں نہیں پیا ملدا۔ اے او پودا ہے جیڑھا جتھاں لیسو نا تہاں، اوندی جھڑ کنے اٹھتے، جیڑھی تہاں کاٹھی لاتی کھڑو، لوہا لاتی کھڑو، اونکوں ایئں گول اتے اتے چمبڑسے ویندا۔ تے لیکن اساں ہݨ آ چکے ہیں اتھاں۔ ہک ٻی شے وی اساں گھر بھلے ہیں، او بھلے ہیں DSLR۔ DSLR ہیں وجہ توں کہ Q&A video, میں جیڑھی وی Q&A video بݨا چکیا نا، گھر دے وچ بݨائے۔ ٻاہر Q&A video ہریالی دے وچ اچھی لڳدی ہے۔ تے میں Q&A video کیتے کمنٹ شمنٹ کر ݙیو تہاں، جیڑھا کمنٹ ہوسے میں تہاݙا کمنٹ پڑھ تے اونکوں ریپلے تہاکوں لازمی ݙیساں کہ تہاں بس کمنٹ کیتی آوݨا ہے۔ تے باقی ریپلے ݙیوݨ میݙا کم ہے۔ تے باقی DSLR چا تے آواں ہے نا، اتھاں VIP کوئی نے ویڈیو بݨی ہے، بݨاویں وی DSLR تے۔ ہݨ جیڑھی میری کوئی نے ویڈیو امسے نا، DSLR تے امسے۔ تے ہݨ اساں ویندے پئے مہمانیں کول، مہمانیں کوں تاں چھوڑے ہیں، اونجا تے او تصویراں بݨیندے کھڑے ہن۔ تے اساں ہݨ مہمانیں دے کول ویندے پئے ہیں۔ میں تے سعد دوبارہ۔ سݨا سعد، مزہ آئے؟ ہاں۔ صحیح ݙس۔ اللہ۔ اللہ، اللہ، اللہ۔ ایسی ماشاءاللہ میرا پیارا کزن ہے تے میرا پیارا دوست سمجھو، ہر شے سمجھو، میرا یار ہے جگری۔ گھݨی دیر ہے۔ دروازہ بند کرݨ ڳئے؟ اچھا، اچھا۔ یار، دروازہ بند کرݨ ویندے پئے تے اساں ہݨ اتھوں نکلدے پئے ہیں، کیونکہ اے پرائیویٹ ہے، اتھاں کوئی ٻاہر دا بندہ نہیں آ سڳدا، سوائے اتھوں دے مقامی شہر دے رہائشی ہن، او آ سڳدن، باقی اتھوں دا کوئی نواں بندہ نہیں آ سڳدا۔ اے معین کھڑے تصویراں شصویراں بݨائے نے۔ سݨا، مزہ آندا پئے معین؟ تے اݙوں ہارن ہی وڄ ڳئے، ڄلو۔ دروازہ بند کریندے پئے، آؤ۔ وے، اتھاں توں کٹیسی، او جوان کھڑے نے، او جو ویندے پئے نی، کٹیسی نی۔ سٹ، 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 سٹ۔ او تیری کی، او تیری کی۔ چا، چا، مذاق کیتے میں، چا۔ چا بھائی۔ آؤ ڄلوں۔ تے اڄ دی ویڈیو دا کریندے پئے تھی اینڈ۔ انشاءاللہ ملسوں آپاں اڳلی ویڈیو دے وچ۔ تے کمنٹ شمنٹ کیتا کرو یار چنڳے چنڳے، تے ساݙے چینل کوں سبسکرائب وی کرو اگر ویڈیو اچھی لڳی ہے تاں، نہ تے یار تہاݙی مرضی۔ ویڈیو دا اتھیں اینڈ۔ اے مہݨے ملاماں، شہر دی خواری۔